لیکن السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ہاں ملک آپ دوست نال خیر خیریت کر ہے دی دیگن خدا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہوئے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش رہ گئے ہو؟ ماشاء اللہ بہت شاد رہو، خوش رہو، بستے رہو، حیات صحیح سیر تو نکتے ہوئے نوں ڈھیر دی بات ملک آپ صاحب صحیح ہیں سارے کہنا ٹائم دیتے ہیں وڈی مدت بعد آؤ تو ملے کعبے صاحب کا حال حوال گنتے ہیں بٹا کا پل میں پوچھتے ہیں کتنا رہ گئے؟ ہاں گزا کیا حال ہے؟ الحمد للہ سے ٹھیک ہوں. ہاں ہاں شادی ہے ہی شادی؟ ہاں شادی ہے، مصروف رہ گئے ہوں. ہاں پندرہ دیوار ہاں اپنی شادی ہی شادی؟ ہاں مار کا سنگت کو سلاح کی راہ سے بھی شادی سے شرکت کرا ہے. ہاں سب ٹائم کی بات والی خدمت کرے سو. ہاں کیا سب ٹھیک؟ اعلیٰ سلامت ہے، شادی کھاگ دیے سے آپ نے آج وزا کے سیر سپاٹا کرو. السلام علیکم سائی، خیر پھول چھول چاہیے کھڑو. اچھا ٹھیک ٹھاک رہ جو، خیر خوش رہ جو، ٹھیک ہے بھائی. سن رابطے اچھی ہر کہنے پہ رہ گئے تو یہ تو سن تھوڑا زیادتی نہیں تھا بھی اسی نے بارا ملک آبے صاحب زہر کہنے بھی پوچھو تو سی بھی یہ کی تھا یہ ہوں دے سکت سن لگ ٹچ رہ گئے کرو ہم نے بھی سن رابطے شب تک کیتا کرو ایسا ٹچ ہو ہاں جی میں ایسا سن لگ ٹچ رہ گئے نوی اکدام تو سن سن لگ رہ گئے کرو رابطہ کیتا کرو اپنے شہر سپاٹے نکلی ہوں سپاٹے دے منو بھی دے دے کنے علاقے کن سگے اج اساں کے منو اپنے شہر سپاٹے تے شہر کروں شادی تے تھکے تھکے تے آ گئے تھکڑا لائے کے ہن ہن شہر تے نکلے منو اگر کوئی دوست سنگل سیر کرنا چاہ تو سنگل رابطہ کرے علاقے بابا ڈھیرن تو وہ تو کوئی علاقے دکھوں والا دے بندے. ہاں دیکھو دیکھو کتنی خوبصورت علاقے ہیں گھر بیٹھ رہا والا دے بندے بور تھی وینو بور تھی وینو نکلیا کرو باہر نکلیا کرو اللہ دے بندے دنیا اللہ دے بندے بس ہی ہے اللہ تعالیٰ نے موہ موہ خوبصورت دنیا بڑھائی ہے اسے ملک آپ کی گال تو میرے کو یاد آ گیا تو اسے میں تو رسی وجہ مثال ہے ساری دیہاتی مثال ہے اصا تو سر ڈیڈر جڑے نہ پڑھے لکھے تو شہری لوگ نہ مینڈا چلے ڈیڈر کھڑا اپنے خوہ دے اتھے ہی بلا اپنے پیو کو آگے پہ میں باہر کٹے دیں ٹھیک نہ تو میں منہ کرنا ٹھیک ہے وہ نکل تو نہ سکتا ہوں کہیں سکتا کھے کتنے منہ کر سکتا کھڑا تو پانی را پیا سمر کا ہی میں منہ کرو کوئی باہر نکلو کوئی دیکھو علاقہ ملک آپ صاحب تو کوئی علاقے کی انجوائے سیر کرنے پہ پہلے انجوائے کرو تو سیر کرو خوبصورت علاقے دیکھو صحت یاب تھی وہ ایک دم کیا مرنے پہ ساتھ ہی کانوے دے اب تب بھی جمعے دے آتے سنی مر کا تے ملک صاحب تو کوئی سیر کرنے پہ تو سیر کرو اوہ ہی انجوائے کرو علاقے کی رونق دیکھو علاقہ دیکھو جو گھر تھکے دروٹے بور تھی ونو ایویں سے ملک ہاں ایویں گال ہے اللہ دے بندے چوکی زندگی دیتی اللہ سے ہاں گال کرائے جان دی دی زندگی ہے ہاں تے گھر میں تو کرن دے جو ہے طریقہ کار ہے باہر نکلو سیر سپاٹا کیتا کرو ہاں صحت واسطے بہت اچھی ہے سر ہاں صبح صبح آؤ سن تو ٹچ تھی ہو ملک صاحب
ਚਾਹ ਬੋਤਲ ਹੀ ਭਰੀ ਹੈ ਬਿਲਕੁਲ ਹੁੰਦੀ ਹੈ ਨਹੀਂ ਇਹ ਕੰਨ ਨਹੀਂ ਲੋ ਜੇ ਦੋਸਤ ਆਉ ਸੋ ਨਾ ਰਲ ਮਿਲਵਾ ਸੋ ਵਰ ਤੱਕ ਮਜ਼ਾ ਆਉ ਸੀ ਬਲਾ ਮੱਛੀ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੀ ਹੈ ਹਾਂ ਸੁਣੇ ਤੇ ਵਰ ਤੱਕ ਮੱਛੀ ਖਵੇ ਸੋ ਸੁਣਿਆ ਸਾਈ ਦੇਖੋ ਕਿੰਜਾ ਖੂਬਸੂਰਤ ਇਲਾਕਾ ਦੇਖੋ ਕੌਣ ਕੰਨ ਲਾ ਦੇ ਪੰਜੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਘਰ ਕਿਟਰਾਂ ਦੋ ਅੱਛਾ ਸ਼ਾਦੀ ਦਾ ਹਾਲ ਸੁਣਨੇ ਪਿਆ ਵੇ ਸਹੀ ਸ਼ਾਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਹੀ ਅੱਛੀ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਸ਼ਾਦੀ ਇਲਾਕੇ ਚ ਸ਼ਾਦੀ ਕਹਿੰਦੇ ਤੇ ਜੀ ਅਸਾਂ ਕੀਤੀ ਹੈ ਠੀਕ ਹੈ ਬਹੁਤ ਤਾਰੀਫਾਂ ਕੀਤੀਆਂ ਗਈਆਂ ਨਾ ਠੀਕ ਹੈ ਤੇ ਜਰਾ ਨਾ ਹਰ ਬੰਦਾ ਕੋ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਲਿਤਾ ਗਏ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਇਹ ਨਹੀਂ ਵੀ ਕੋਈ ਛੋਟਾ ਜਾਂ ਕੋਈ ਵੱਡਾ ਨਹੀਂ ਬਈ ਨਹੀਂ ਹਾਂ ਕੋਈ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਜਾਂ ਗਰੀਬ ਹੈ ਸਭ ਤੋਂ ਬਰਾਬਰ ਯੱਕਿਆਂ ਕੋ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਅਸਾਂ ਦਿੱਤੇ ਕੋਈ ਭਾਵੇਂ ਛੋਟਾ ਜਾਂ ਵੱਡਾ ਸਾਰਿਆਂ ਕੋ ਬਰਾਬਰ ਖਾਣਾ ਤਕਸੀਮ ਕੀਤੇ ਅਸਾਂ ਇਹ ਕਹਿੰਦੇ ਬਈ ਜਰਾ ਨਾ ਇਹ ਅਸੀਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਪੱਕਾ ਪਏ ਨਹੀਂ ਗਰੀਬ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਹੈ ਸਾਰਿਆਂ ਨੇ ਸਹੀ ਬਰਾਬਰ ਖਾਣਾ ਖਾਧੇ ਔਰ ਤੂੰ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਸਾਰਾ ਕੀਤੇ ਨੇ ਭਾਈ ਸਾਰੀ ਮੈਂ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਤੁਸਾਂ ਅਤੇ ਬਾਕੀ ਸੰਗਤ ਤੁਸਾਂ ਅਗਰ ਆਵੇ ਨਾ ਤੁਹਾਡੀ ਵੀ ਖਿਦਮਤ ਕਰੂੰਗਾ ਅਸਾਂ ਲੇਕਿਨ ਤੂੰ ਨਿਬੂ ਅਰਮਾਨ ਹੈ ਤੁਸਾਂ ਨਾਲ ਟੱਚ ਕਹਿੰਦੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਟੱਚ ਤੇ ਕਰੋ ਸਾਡੇ ਨਾਲ ਟੱਚ ਅਗਰ ਤੁਸਾਂ ਥੀਂਦੇ ਆਵੇ ਨਾ ਬਿਜਲੀ ਲੱਗ ਮੈਂ ਆਤਾ ਇਹ ਕਰੇ ਤਾਂ ਟੱਚ ਨਹੀਂ ਰਹੇ ਇਹ ਨਹੀਂ ਅਰੇ ਕਿੱਥੇ ਕਿ ਉਹ ਬਿਜਲੀ ਦੀ ਗੱਲ ਤੇ ਇਹ ਕੀ ਗੱਲ ਹੈ ਨਹੀਂ ਬਸ ਕਿਲਵਾ ਮਰੀ ਅੱਛਾ ਅੱਛਾ ਤੇ ਮੈਂ ਮਾਦਾ ਕੋਈ ਵਿਆਹ ਕਰੰਟ ਹੈ ਨਾ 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 ਬਿਜਲੀ ਵਾਲਾ ਕਰੰਟ ਆ ਅੱਛਾ ਤੇ ਮਾਰਕਾ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਮਲਿਕ ਆਬੇ ਸਾਹਿਬ ਸਭ ਖੇਤੀ ਵਧਣ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੀ ਕਮਾਲ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਸਾਨੂੰ ਟਾਈਮ ਦੇਣ ਗਰੀਬਾਂ ਕੋ ਅਤੇ ਇੱਥਾ ਆ ਗਿਓ ਇੱਕ ਜਾ ਤੇ ਇਵੇਂ ਸਹੀ ਮਲ ਮੈਂ ਡਾਂਸਰਾ ਕਰੋ ਅਤੇ ਇਹ ਦਰਵਾਜ਼ਾ ਇੱਕ ਖੜਕਾਓ ਜਾ ਵੱਲ ਤੋਂ ਨਾਲ ਬਾਟ ਕੱਪ ਲੈ ਸੋ ਇਨ ਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕਾਇਆ ਤੇ ਸਾਡੇ ਚੈਨਲ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਤੇ ਲਾਈਕ ਕਰੋ ਤੇ ਲਾਗੀ ਜਾਨੋ ਇਹ ਲਾਜ਼ਮੀ ਦੇਖੋ ਤੇ ਇਨ ਸ਼ਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕਾਇਆ ਤੇ ਵੱਲ ਬਸ ਚੱਕ ਪਰ ਸੋ ਹਾਲ ਵੀ ਦੇ ਮੈਨੂੰ ਸੁਣੋ ਸੇ ਨਾਲ ਤੇ ਹਾਲ ਸ਼ਿਆਰੀ ਕਰੇ ਸੋ ਸਭ ਫਿਲਹਾਲ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਸਿੰਗਲ ਨੈਕਸਟ ਟਾਈਮ ਮੁਲਾਕਾਤ ਕਰਨੇ ਹੈ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਡਾਕਟਰ ਨਦੀਮ ਵਜ਼ਲਾਨੀ ਦੇ ਨਾਲ